ايڏي ٽنگ هنئي آ. ڏهون دفعو تعويذ ڪرايا آهن، ڏهون دفعو. پر ڪو اثر ئي هن مائيء تي نٿو ڪري. الائي ڪهڙي مٽيء جي ٺهيل آهي. الائي ايڏا ڪي شيڻا ٿڦيا آهن ڳوٺ ۾، جو ڪو هن کي تعويذ ئي اثر نٿو ڪري. مان هن تعويذن جي چڪرن ۾ پنهنجا والا، ڪوڪو، ڪنگڻ، سيف سڀ تباهه ڪيو آهي پاڻ کي. پر ڪو به تعويذ هن تي اثر ڀلا تي نٿو ڪري. الائي ڇو ماين جو به انڌو عقيدو آهي ملن تي. ۽ هن دفعي ته ملي چيو آ ته هي تعويذ اثر نه ڪني ته منهنجي ٺوڙهه اچي ڪججان. ائين نه ته هن جي هٿان منهنجي ٺوڙهه ٿي وڃي. الله سائين ڇو نه ٿا هن تي تعويذ اثر ڪن. جي هن تي تعويذ اثر نه ڪندا ته مان ڪاڏانهن ماء ٿيندم، ڪاڏانهن منهنجا ٻچا ايندا، ڪاڏانهن منهنجو مڙس منهنجو ٿيندو. هاڻي ته لڳي ٿو مون کي پنهنجو چپ کپائڻو پوندو هنن تعويذن جي چڪرن ۾. هي مٿي ۾ سور جو. Oh no! چاچيا گڙدا ڪم نه ڪن. چاچيء کي ڪاڪڙي جي چپ ۾ ڦرڙيون نڪرن ته زبان ئي نه هليس. هي معشوق منهنجي عشق ۾ انڌو ٿئي ۽ چاچيء کي سڃاڻي ئي نه. هي چاچيء جا گوڏا ئي ڪم نه ڪن. گوڏا ڇا، گوڏن جون ڍڪڻيون ئي سڪي وڃن. آخري تعويذ، هيء تعويذ غيرت ختم ڪرڻ لاء آ. چاچيء کي غيرت ته ڏس، اهڙو نثار شاهه هجي، جيڏي مهل ڏس بندوق کڻندي، ڪهاڙي کڻندي دير ئي نٿي ڪري. هي ڇا ٿي ڪري؟ ڇا ٿي ڪري مروان ڪنهن جاء جي ڇا ٿي ڪري؟ ڪجهه نه ٿي ڪيان چاچي زپ نه ئي ڏنل آ ان کي زپ پي ڏيان. هي ڇا جي زپ آ ها؟ هي ڇا مان چري ٿي وئي آهيان منهنجو مٿو خراب ٿي ويو آهي مون کي مٿي ۾ سور ڇڏي ئي نٿو. اڙي چاچي ڪنهن وڌئي؟ هي ڪهڙي تنهنجي ڏاڏي توکي تعويذ ڪري ڏنا آهن مار ڪا پوئي. ڪنهن توکي تعويذ ڪري ڏنا ڪنهن ڪانه ڪري ڏنا، ڪهڙا وري تعويذ تو تي اثر ٿا ڪن؟ ڪهڙا مون تي تعويذ اثر ٿا ڪن؟ مان کي تون تعويذ ٿي ڪرين، مان به توکي کڻي وجهان ٿي چلهه ۾ ساڙيائي ٿي. ها چلهه ۾ ٿي ساڙي؟ ها. جو مان نڌڻڪي آن. نڌڻڪي ناهي تڏهن ڇاهي ساڙيائي ٿي چئي بس هڏو به نه بچئي، مالڪ ئي نه پڇن ته چئي رک تي پيئن بس. مان ٻڌايان ٿي مون ڏي نه ڪر مون کي گهڻو تنگ مان سائين ڪا مولي شاهه ڏي فون ڪنديمانء. سائينء ڏي فون ڪندي سائينء ڏي ها. چاچيء منهنجي زندگي تباهه ڪئي آ. زندگي تباهه ڪئي آ جيڏي مهل مان سائينء ڏي ويس نه ته سائين ڏس ته ڪيئن ٿو منهنجي ٻڌي، منهنجي ئي ٻڌندو، تنهنجي ٻڌندو يا توکي ته گهوٽالو ڪري ڇڏيندس. مان چوان ٿي چاچي مان توکي ڪو به تعويذ ناهي وڌو، مان ڪا اهڙي ويڙهي مائي ٿورئي آهيان. اهڙي ويڙهي مائي ناهي، اهڙي ويڙهي مائي ته آهين، وشون آ وشون تون، تون ڪا چڱي ڀلي آن ڇا اچي سوٽ، سوٽ اچي سوٽ کي چوان ته هن بلا کي وڃي واهه ۾ لوڙ، ڪاٿي لوڙهيس وڃي، هي تعويذ ٿي ڪرين مان کي تون، ها؟ مان تو تي تعويذ نه ڪيا آهن ۽ جي ڪيا به آهن ته ڪهڙو اثر ڪيو اٿن تو تي، نه تنهنجي ٽنگ سڪي آ، نه توکي چپ ۾ ڦرڙي نڪتي، نه تنهنجو ڳاٽو ڀڳو، نه تنهنجون هر شيء ته اوڙي اوڙي اٿئي، تنهنجو. مار ڪا پوئي خدا جي، منهنجي ڄنگهه ڀڄي، منهنجو ڳاٽو ڀڄي، مون کي چپ ۾ ڦرڙيون نڪرن، پوء هيء خوش ٿيندي. مان چوان ٿي مون کڻي ميجالو ڪڍي رکائي، بي حيائي ڪنهن جاء جي. تنهنجي تعويذن جي چڪرن ۾ پنجي ته مان وئي آن، ڪوڪو کپايم، والا اهو کپائي ڇڏيم، سيف کپايم، هاڻي چپ به کپايان، چپ به مون کي گهڻو تنگ ڪيو آ. پاڻ کي کپاء، پاڻ کي کپاء، مان چوان ٿي اها زبان تنهنجي ڪٽيان، مان توکي ائين نه چيو، ملان ته تنهنجي زبان ڪٽبي پوء تعويذ لکبو، ها؟ ٻيو ڪو تعويذ ڪم نه ڪري ها، پر غيرت جو ته ڪري ها، ايڏي غيرت ڪاڏانهن آندي اٿئي؟ مان خانداني غيرتڻ آن، تو وانگر بي اخلاقي ٿوري آن. اهڙي غيرت تنهنجي لاء صحيح نه اٿئي، بلڊ پريشر هاء ٿي ويندئي، رڳ ڦاٽي پوندئي. مان چوان ٿي ٿوري اڌ غيرت ڪڍي اڇلاء ناليء ۾. اڇلائي ته اٿم نه، اڌ غيرت ڪڍي هيء اڇلائي اٿم. هيء غيرت جيڪا آهي نه، اڌ ته ڪڍي اڇلايم. اڙي ڳالهه ٻڌ، توکي ڪير وٺي آن؟ ڏيڏري توکي وٺي ڪير آن؟ چڱا ڀلا پيا پاڻ مارني. ٻن ٽن ڇورن چيو، اسان ٽين هيٺان پاڻ ڏينداسين. مان چيو، پاري ڏيو، چي پوء ڪاڏانهن؟ ڪيئن پرڻبي آ؟ مان چيو، ڏيو ته مان ڏسان. چڱي ڀلي ته منهنجي اک ئي نه بيهندي. مان ها ماڌوري. بس هيء توهاڻي پٽ تي چپ ۾ ڦرڙي نڪتل تي مان ڦاٿي ويم. هڪڙو دفعو غلطيء سان مون کي چيائين آء لو يو. مان به ٿوري ان وقت غيرت ئي ٽڪي نه کاڌي. مان به غيرت ئي ٽڪيون کائيندي آهيان تڏهن غيرت ايندي آهي. مان کي خبر آهي توکي مان سڃاڻان جڏهن تون ٽڪيون کائيندي نه کاڌل ئي بس آء ٽو چئي ڇڏيومانس. آء ٽو لو به نه چيومانس. بابا توهارو ڇورو ته گگهه پيو ڳاڙي اهي پتڙيون ته تون آهين ئي ايترڙي نه ته تون پورو لفظ چوندين نه آء ٽو ته ٽون ٽون ته آهين نه تون ٽون ٽون ته ڪندي آهين نه ٻيو تون ڇا ڪندين. ٽون ٽون ڪرڻ هاڻي مان ڇڏي ڏني آهي هاڻي مان ٽين ٽين ڪندي ٿي وتان. ها ٽين ٽين ٿي ڪري هل ڪٻري هل. چاچي هاڻي مان تنهنجي انڊر ۾ نه اينديمانء. ها ها. منهنجي انڊر ۾ تون نه ايندينء؟ نه هاڻي مان ڇتي ٿي پئي آهيان. شرم ڪر. توکي الائي ڪيئن مان برداشت ڪيون ويٺي آهيان. چيو ته ناهي نه دل پي پٿر رکي مين ڪب مليا بي حيا ڪي جائي جي. مان چوان ٿي تنهنجو اڄ مان اڄ جنازو ڪڍنديمانء. اڄ مري ته اهو ملو ويو منهنجي هٿان جنهن مون کي تعويذ ڏني. موت چوان ٿي مري نه پوي. پاڻ کي ٻه ٽي بجا ڏي. بجا ڏي ٻه ٽي پاڻ کي. آهي ته ڪيترڙي هيترڙي ڪڪڙ جيتري. انهي کان ته ڪڪڙيون پاليان. مصطفيٰ کان ڪا ڪڪڙ وٺي چان اهو ڀلو هيو. ها انهي جون ڪڪڙيون به ايتريون هن. ڪڪڙ ڪا کڻي چان اها چڱي هئي. ويو الائي ڪاڏي. چوانس ٿي هي بس ڏئي ڇڏ. رزاق صاحب کي ڏئي ٿي ڇڏيان ڪڪڙ ڪري.